السلام جروب رانج رابر سنايبر كلوب اون بريزونت نو سورتي ان شاء الله وساندي مع 11 ديال الصباح كيف العاده خوتنا وحبابنا غادي يتجمعوا اي بيان سور غادي يكونوا معنا دي موطار دراري زوينين كيف العاده ما كاينش مشاكل نخرجوا نضحكوا نجمعوا اونصوم نشوفوا خوتنا وحبابنا ولا فامي كاملين كوم فو سافي داز البرد هذه سي اون بون سيزون باش غادي نخرجوا كاملين الوغ معنا جروب رانج رابر اللي جروب جديد وغادي يكون اكسكلوزيف عند شي حاجه احسن من الاخرين ما غاديش نقول شنو نديرو فاش كاين كلوب سنايبر ديال لي مطار ديال خوتنا وحدنا اللي ما كنخرجو معاهم اي بيان سي غادي يكون عديد المفاجات لي دوك جروب معنا كيف ما كتشوفو بيان سي كلشي غادي يكون اورغانيزي لي مطار لي فواتور غادي يكون معنا القايد الحمد لله حنا اونستير نشوفو خوتنا كاملين حدود كاملين حتى الا كانو ناس جداد ما نكرهوش علاش لا Et bien sûr, qu'il y a des nouvelles et surtout l'organisation. Alors là, c'est autre chose avec l'organisation qui nous sert, Inch'Allah. Il y a un achat de radicaux exclusif qui fait que nous, si j'ai des vrais, nous devons être exceptionnels. Mais radicaux, nous parlons de l'éléphant protéine, très bien, je tiens à vous. Qu'est-ce qu'on a pour faire un plaza, Marrakech, Léon, Afram, Fanadek. Et bien sûr, mais si c'est un achat qui est réservé à ceux qui ont fait un achat de la lacte comme Djouma, je vous donne un calme et les coups à la rage. C'est un club de level 3-5 qui font live. Alors, Nargify va avoir quelques choukou. C'est la classe de la classe de la classe. Et je vais vous dire comme vous avez dit, nous faisons. بيان سور غادي نشد الطريق ديالنا بوكيندن اللي هي منطقة جبلية معروفة بالجلوس وبالسياحة وغادي نتغداو تما ان شاء الله ومن بعد غادي تكون عندنا العودة لكازا وغادي نرجعو ان شاء الله بخير وعلى خير دونك منطولش عليكم خوتي نتمنى يكون كلشي هو هداك ونكونو عند حسن الظن ديالكم